السلام علیکم۔ کاروبار کے تعلق سے گھر میں پریشانیاں ہیں، جنات کا وسیرہ ہے، جو بھی دقتیں ہیں آپ اس ویڈیو کو صبح شام ایک بار سنیں، انشاءاللہ سارے مسئلے آپ کے حل ہو جائیں گے۔ یہ میرا دعویٰ، یقین کے ساتھ سنیے انشاءاللہ۔ محترم دوستو، کیسے؟ امید ہے کہ آپ سب بخیر و عافیت ہوں گے۔ اللہ پاک آپ کو سلامت رکھے، خوش رکھے۔ آج کا یہ عمل، آج کا یہ وظیفہ ان دوستوں کے لیے بہت ہی کامیاب ہے جو کہ کاروبار کو لے کر پریشان ہیں، گھر میں پیسہ رکتا نہیں ہے، کماتے بہت ہیں، گھر میں بیماریاں ہیں، ایک ٹھیک ہوتا دوسرا بیمار پڑ جاتا ہے، چاروں طرف سے تنگ دستی نے گھیر رکھا ہے، بہت زیادہ پریشانیاں ہیں، کاروبار نہیں چل رہا ہے، ہر دن نت نئی پریشانیاں آتی رہتی ہیں، یا کسی نے جادو کرا دیا ہے، گھر کے اندر خون کے چھینٹے آتے ہیں۔ ناظرین، اگر کسی کے ساتھ ایسا معاملہ ہے اور وہ علاج کرا کر تھک چکا ہے تو وہ اس ویڈیو کو دیکھیں، صبح شام اس ویڈیو کو سنیں، انشاءاللہ گھر کے اندر برکت شروع ہو جائے گی۔ جو بیمار ہیں ان بیماروں کو سنائیں اس آڈیو کو، تو انشاءاللہ ان کی بیماری جاتی رہے گی، بیماری سے چھٹکارا مل جائے گا۔ یہ بہت ہی کامیاب عمل ہے، تو ہم آپ کی خدمت میں لے کر حاضر ہیں سورہ یاسین شریف کی تلاوت۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یاسین والقرآن الحکیم، انک لمن المرسلین علی صراط مستقیم، تنزیل العزیز الرحیم، لتنذر قوما ما انذر آباؤهم فهم غافلون، لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون، إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون، وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فغشيناهم فهم لا يبصرون، وسواء عليهم أنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون، إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب، وبشره بمغفرة وأجر كريم، إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين، واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون، إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون، قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون، قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون، وما علينا إلا البلاغ المبين، قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم، قالوا طائركم معكم إن ذكرتم بل أنتم قوم مسرفون، وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين، اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون، وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون، أتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون،
إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جود من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كما أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون وآية لهم الأرض الميتة أحيينا وخرجنا من حبا فمن يأكلون وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملت أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلك منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذرية في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا أنطعم من لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم أحد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد ضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون
हाज़िही जहन्नमुल लती कुंतुम तुअदून इस्लौहा अल-यौमा बिमा कुंतुम तकफुरून अल-यौमा नख्तिमु अला अफ़वाहिहिम व तुकल्लिमुना अयदीहिम व तशहदु अर्जुलुहुम बिमा कानू यक्सिबून वलौ नशाअ लतमसना अला अयुनिहिम फस्तबक़ुस्सिरात फअन्ना युबसिरून वलौ नशाअ लमसखनाहुम अला मकानतिहिम फमस्तताअू मुदिय्यन वला यरजिऊन वमन नुअम्मिरहु नुनक्किसहु फिल खल्क़ि अफ़ला याक़िलून वमा अल्लमनाहु अश्शिअर वमा यंबग़ी लहु इन हुवा इल्ला ज़िक्रुन व क़ुरआनुम मुबीन लियुनज़िर मन कान हय्यन व यहिक़्क़ल क़ौलु अलल काफ़िरीन अवलम यरौ अन्ना ख़लक़ना लहुम मिम्मा अमिलत अयदीना अनआमन फ़हुम लहा मालिकून वज़ल्ललनाहा लहुम फ़मिन्हा रकूबुहुम व मिन्हा याकुलून वलहुम फ़ीहा मनाफ़िअ व मशारिब अफ़ला यशकुरून वत्तख़ज़ू मिन दूनिल्लाहि आलिहतन लअल्लहुम युनसरून ला यस्ततीऊन नस्रन व हुम लहुम जुंदुम मुहज़रून फला यहज़ुनका क़ौलुहुम इन्ना नअलमु मा युसिर्रून व मा युअलिनून अवलम यरल इंसानु अन्ना ख़लक़नाहु मिन नुत्फ़तिन फ़इज़ा हुवा ख़सीमुम मुबीन वदरब लना मसलन व नसिय ख़ल्क़ह क़ाल मन युह्यिल इज़ाम व हिय रमीम क़ुल युह्यिहा अल्लज़ी अंशअहा अव्वल मर्रा व बिकुल्लि ख़ल्क़िन अलीम अल्लज़ी जअल लकुम मिनश्शजरिल अख़दरि नारन फ़इज़ा अंतुम मिन्हु तूक़िदून अवलैसा अल्लज़ी ख़लक़स-समावाति वल-अर्ज़ बिक़ादिरिन अला अन यख़्लुक़ मिस्लहुम बला वहुवल ख़ल्लाक़ुल अलीम इन्नमा अम्रुहु इज़ा अरादा शय'अन अन यक़ूल लहु कुन फ़यकून सुब्हानल्लज़ी बियदिही मलकूतु कुल्लि शैइन व इलैहि तुरजऊन अल्लाहु ला इलाहा इल्ला हुवल हय्युल क़य्यूम ला तअख़ुज़ुहु सिनतुन वला नौम लहु मा फ़िस समावाति व मा फ़िल अर्ज़ मन ज़ल्लज़ी यशफ़अउ इन्दहु इल्ला बिइज़्निहि यअलमु मा बैना अयदीहिम व मा ख़ल्फ़हुम वला युहीतून बिशैइन मिन इल्मिही इल्ला बिमा शाअ वसिअ कुर्सियुहु अस्समावाति वल अर्ज़ वला यऊदुहु हिफ़्ज़ुहुमा वहुवल अलिय्युल अज़ीम बिस्मिल्लाहिर रहमानिर रहीम वत्तीनि वज़्ज़ैतूनि वतूरि सीनीन वहाज़ल बलदिल अमीन लक़द ख़लक़नल इंसान फ़ी अहसनि तक़वीम सुम्मा रददनाहु अस्फ़ल साफ़िलीन इल्लल्लज़ीना आमनू व अमिलुस्सालिहाति फलहुम अज्रुन गैरु ममनून फमा युकज़्ज़िबुका बअदु बिद्दीन अलैहिस्सलाहु बिअहकमिल हाकिमीन। नाज़रीन इकराम, सवाब की नियत से शेयर ज़रूर करें और सदक़े जारिया समझ कर इसको तमाम को बताएं। अस्सलामु अलैकुम।